يار موالي به اڄ ڏاڍي دير ڪئي آ، لڳي ٿو ته هي ايندو ئي ڪونه. ها يار ڪٿي نه ڪٿي نشي ۾ ٽن ٿي ڪري پيو هوندو. ظهير تنهنجي به توکي به اسان موالي ڪري ڇڏيو آ پر جي تنهنجي پيء کي وڃي خبر پئي ته منهنجو ڇوڪرو موالي ٿيو آ ته اسان موالين کي ڪٽي ڪٽي اسان جو اصل نور ئي وڃائي ڇڏيندئي. اصل اسان جو نالو ئي نه کڻندا. نه نه توهان ٽينشن نه ڪيو مون واري ابو کي خبر ڪانه پوندي ٽينشن نه ڪيو يار مڙئي اسان جي عزت موالين جي رک. السلام عليڪم يا علي مدد سنگت ويڇايو نه. وعليڪم السلام پير مولا علي مدد موالي اچي. اڳ ۾ ڪيچي ويا پر هاڻي توهان دوستن کي ته پيارڻ کپي نه سائين. ها سائين. دوستن کي ته پياريو نه. بابا جو پيئي گا وو جيئي گا. ها استاد. اچي بابا اچي بسم الله تريس. استاد اسان به تنهنجون راهون ڏسي ڏسي اکين ۾ پچون پئجي اسان کي به ويون. ڇوڪرا گلاس کڻ بابا پيو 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 پيو. بابا بسم الله ضرور ڪجان بابا اسان موالين جو اصول ٿئي بابا بسم الله ڪجان. ها واه استاد ڀنگ جو رنگ به صفا سن سائو پيلو لڳو پيو آ. استاد نه ڪر. ڇپ ڇپ بابا ڪو ملئي موالي اچي بابا ڀلي ڪري اچي بابا ڀنگ بچاري ملڪي دشمن هٿان ڏلي ترتي بابا. اچي اچي. هاڻي وڃي موالي ٿي ڇتو نه آيو ٿئي ٿورو هنڌ ته اٿوا پٽ زندگي ۾ تجهي ئي ڪونهي. ڪجهه ئي ڪونهي استاد. تجهي ئي ڪونهي صفا هي ڀنج ڀٽاجي آ جيڪو اسان جو ساٿ ڏي پٿي. ها. تيز ئي چونڌو ڏي اسان موالين کي ساٿ تيز ئي چونڌو ڏي. پيئندي ته جيئندي استاد. بابا ائين ئي چيو بابا توهان جيتا رهو بابا. سائين ڀئي ڪري اچ. سنڀال استاد سنڀال. استاد گلاس ڏي. بابا ڪٿي آهين پتل بابا هاڻي بابا تيار ٿي وئي صفا استاد بابا تيار ٿي وئي. سنگت ڪٿان ڪٿان آيا. بابا پيار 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 اسان جي دوست کي پيار هن جي بابا خدمت ڪندا ڪجو. او موائي. ڪيڏمهل ڪٿي ڪيڏمهل ڪٿي موالي. سنگت هاڻي پنهنجي زندگي جو حال حوال به ٻڌايو نه هاڻي ڀنگ ڀتاري ته پيتي ٿي. ها استاد توکي زندگي جو واقعو مان هڪڙو ٻڌايان ٿو منهنجي زندگي جو سڀ کان وڏي ۾ وڏو هڪڙو خاص واقعو اٿو. ته دوستن جي اڳيان حاضر ٿا ڪيون. هڪڙي ڏينهن ڀنگ ڀتاري پي نڇن ۾ تن ٿي وڃان پيو روز وٿيو سامهون ڏٺم جبل. هاڻي سوچيم يار ڇو نه مان وڃي جبل جي تڪريء تي ويهي پوري ملڪ جو ديدار ڪريان. استاد مان هلندو وڃان جبل هلندو وڃي مان هلندو وڃان جبل هلندو وڃي اڇل بابا جهاز جي انجڻ لڳل اڇ. بابا جبل کي جهاز جي انجڻ لڳل آ. استاد پنڌ کتي ئي ڪونه پيو نه ڀاڳو مون کان وڌيڪ ڀڄندو پيو وڃي. بابا جهاز جي انجڻ لڳل آ نه هو ڪٿان بيهندو بابا ها تون چلو هن استاد جبل مان تي پويان ڪري. هلي هلي ٿڪجي پيس آخر وڃي ڪلي پيس بيهوش ٿي ويس الئي ڪيل کڻي خط تي مون کي گهر اڇلي ويو. اک کلي ته مان خط تي پيو آهيان، جبل ته مون ڏٺو ئي ڪونه. منهنجي زندگي جو اهو صفا خاص واقعو اٿس. سٺو ڪجهه نه ته هاڻي هڪڙي ڳالهه منهنجي به ٻڌو. اڇا اڇا. مون سان به هڪڙو واقعو ٿيو هيو، تان سنگت کي ٻڌايان ٿو. مان هڪڙي ڏينهن ڀنگ جي نشي ۾ وڃان پيو. بس وڃان پيو وڃان پيو ته هڪڙو واتز مون کي نظر آيو. هاڻي مان سوچيو ته هاڻي واتز ٽپان، جيئن اڳتي وڃان واتز ٽپان، پر واتز ڪو ويهڻ جو نالو وٿ هيس. مان جيئن اڳتي وڃان واتز تيئن اڳتي وڃي، مان جيئن اندر وڃان واتز ايترو اڳتي وڃي. آخر مان سوچيو ته ڀلا هاڻي هتان ئي تپو جي تپاس ادا جيئن جو مان ان کان تپو ڏنو ته سڌو واپس ۾ ڪري پيس. ٿڌا ڪپڙا وپڙا ڪن پيا. يار پوء ته مان ۽ نشا منهنجا ٽري ويا. پوء ته وري ته واپس ۾ ڪري پيو آن. يار زندگي ۾ مون کان به هڪڙو واقعو ٿيو. هڪڙي جيڪا وڃان پيو مينهن وسي پيو رستي ۾. مون سوچيو ڪو ڪنڊ پاسو ڏسان ڪو لڪان، پوء وري وڃي کٽولي جي هيٺان لڪيس ته به سڄو پسيج، ڪپڙا وپڙا سڄا گلا ٿي ويا. کاڌي جي هيٺان لڪي وڃي ها يار، تون کٽولي جي هيٺان بيوقوف آهين يار. مان يار ٻڪرين کي تازي پيو لاهي ڏيان، وڻ تي چڙهي ويس. وڻ مون کي ڏسڻ ۾ ننڍڙو آيو، مچي چڙهيو، مچي چڙهيو، ڪلاڪ ٻه گذريا، وڻ نه ڪو کتي نه ڪو ڇا. اتان تو منهنجو پير ٽڙي وڃئي با، پوء ته مان ٺاهه ڪيو، سنڀال استاد. اري استاد سنڀال سنڀال. سنڀال موالي سنڀال، هان ٿو ڦاڙين تنهن نه. هٿ لڏو، اتان ته مان مزار ڪو بس پوء تازي کان ئي بس ڪئي بس. مان بس پوء انهي ڏينهن بس وٺي ٻه ٽي توندا ڀند ٿا هڻي ڇڏيم بس مان چيو بس هاڻي ٻٽڙين کي به وڄ کان پوء ڀند پيا ٿي. واھ ۾ واھ اسان رعايت رعايت. استاد مان اچان ٿو بابا مان اچان ٿو. ٺيڪ آ ماء جي توکي اجازت آ. ها نشو ٿو ڪرين پيا ڀنگ ڀٽاري. اهو ڇا ڇو بابا ڇا ڇو ڇا ٿا ڌماٽا. بابا ڇا ٿا ڌماٽا ٿا ٿين. اري خبر توهان منهنجي پٽ کي نشا ئي ٿا ڪيو ها ڀنگ ٿا پياريو. بابا اسان جي ڀنگ ڀٽاري پياري. ڀنگ اچي بابا سنڀاليو خبر پئي توهان کي ڪيئن ڪنهن جي پٽ کي نشا ئي ڪيو آهي. بڇا پهلوان تو هٿ ڇوڙ نڪري وئي. ابي يار مون کي ته هاڻي ٿڪي ڇڏيائين. يار هي صفا باهو باهو ڪڍي ڇڏيائين. صفا اڄ اسان کي ڀڃي ڇڏيائين موالي. بابا هو پيو ڏس ڪيئن نچجي ويو بابا ڇنڀال ڇنڀال. اري ان جو پيء هو. اڇا ها. بابا ايڏا ڌماڪا پيا هنيائين يار. صفا موالين کي صفا خبر. مٿ مٿ.